معنا اليوم واحدة من الفنانات اللي كانت معنا من خلال برنامج موزايك واللي تبارك الله عليها تتشق الطريق ديالها بثبات وهي تتبحث دائما في الموسيقى بمعنى الكلمة مريم. Effectivement, elle a l'univers ديالها اللي vraiment, comme je le disais la dernière fois, je suis très très sensible à cette sensibilité اللي كتجمع une palette de styles entre donc jazz, entre pop, entre bossa nova et de blues effectivement. En tout cas, on est ravis de recevoir Soukaina Fahsi. Salam alaikum. وعليكم السلام. سلام مريم. سلام منتصر. سلام ليكيب كامله اللي كاينه اليوم. امنه حتى هي اللي سكينه. صافا سكينه نهار كبير هذا. نقول السلام كنسلم على ليكيب ديال ميدي ان كامله كلهم تيسلموا عليك. هانيه كل شيء بخير. صافا الحمد لله. Ça fait plaisir d'être parmi vous par téléphone. مهم. Ça fait énormément plaisir de vous retrouver. مرحبا سكينه فحسي. قبل ما نتكلموا على لاكتواليتي ديالك وكيفاش عشتي هذا لو كونفينمون بيان سور لاكتواليتي المهمه هي هذا المهرجان الافتراضي اللي تنظم في مدينه اسفي ديال مهرجان خاص او مهرجان الوطني ديال العيطه وانت من خلال اعاده قطعه خربوشه عطيتي واحد نفس جديد كذلك للعيطه وخليتي بزاف الشباب يهتموا بالعيطه فوالا. دونك اليوم اللي انت معنا لانك انت المديره الفنيه ديال المهرجان ديال الفن العيطه، كيفاش كانت المشاركه ديالك وكيفاش عشتوا انتم اللي فنانين مولفين ان يكون معكم جمهور وتقاسموا معاه وتفاعلوا معاه وتاخذوا الانرجي من عنده وتعطوا انتم الانرجي ديالكم، كيفاش عشتوا هذه النسخه الافتراضيه سكينه فحسي؟ شكرا منتصر. الوغ قبل ما نجاوب خاصني نوضح واحد المساله. يلا مرحبا. في مهرجان العيطه اسفي كنت انفيتي بور ان ماستر كلاس. داكور. Et la direction artistique غنديرها à partir de 18 octobre jusqu'au 30 في مقرصات مع الجبلي كلوب. et ça sera زعما la revisite ديال العيطه الجبليه. دونك كاينين جوج ديال لي بروجي دابا اللي effectivement oui. Donc la direction artistique c'est encore mieux, il y a beaucoup de choses à dire. Non. Alors قبل ما نهضروا على هذه الإقامة الفنية autour de العيطة الجبلية نرجعوا انت كفنانة مهتمة واش عندك مع الشعبي مع العيطة شنو اللي خلاك ديري ماستر كلاس؟ ان فيت الفكره ديال الماستر كلاس ولا الموضوع زعما المين الموضوع الاساسي ديال الماستر كلاس كان هو لو بارطاج ديال ليكسبيريونس اللي عشتها افيك لا ريفيزيت ديال خربوشه. وهاد ليكسبيريونس كيف ما قلتي واحد النفس جديد للعيطه واللي الامباكت ديالها كان كبير بزاف على لي جون حتى على لي موان جون. ومن الناحيه ديال انه لي جون عاودوا سمعوا ولا عاودوا رجعوا كيقلبوا في العيطه وكيقلبوا في التاريخ ديال خربوشه وهذه مساله مهمه بزاف حتى التاريخ ديال بلادنا كيخصنا نعرفوه وما كاينش احسن من الثقافه في هذا لو سونس. الحاجه الثانيه هي لو ليان كي ا ايتي كريي ما بين الافراد ديال العائلات. دونك انا كون جو ريسوا دي روتور من عند دي بارون كيقولوا لي فوالا كنكونوا حنا ولادنا اطابل هكا وكنريحوا اون سواغي ولا شي حاجه كنخدموا الموسيقى ديالي كنسمعوا ليها جميع. دونك حنا هذيك التفرقه اللي كتوقع شي مرات في كلكو ستيل فين كيسمعوها غير الاولاد ولا لي بارون كيسمعوا حاجه اخرى اللي كتجي الاولاد ان بو كدير لهم لونوي. دابا كاينه واحد الحاجه اخرى اللي كتجمعهم. دونك هذا هذا هو الهدف من المشاركه ديالي في مهرجان العيطه. بطبيعه الحال كانوا اسئله اخرين على لو باركور ديالي على كيفاش كيعجبني نقيس في التراث ديال المغرب كامل ماشي غير في العيطه. Voilà. Soukaina Fahsi, عندي واحد la question par rapport à ces jeunes justement parce que c'est fait par des jeunes pour des jeunes. واش الإقبال ديال la jeunesse ديال les jeunes qui nous écoutent واش كيميلوا لهاد العيطة puisqu'on le sait cette musique elle connaît depuis quelques années une éclipse entre parenthèses. Donc est-ce que les jeunes s'intéressent aujourd'hui لهاد العيطة puisque vous avez fait donc un appel
la candidature, on va dire. واش كان عليها الإقبال بطبيعة الحال انتم كننتظروا en tout cas. بيان سور كان اقبال كبير بزاف كان بارتيسيباسيون كبيره بزاف سي فري كو كان ان بو ليميتي بلوس دو شانتeurs et de guitaristes. Oui, il y en avait 5. On cherche pardon, il y en avait 5 ou les plus? Non, 5 c'est le nombre final اللي غادي نختاروه مور les sélections, mais d'abord on est devant des centaines de CV et de vidéos à traiter. الحمد لله المغرب راه كثيره فيه الطاقات يعني الموسيقيه. وي الاغنيه ديالك اللي تكلمتي عليها وقلتي الناس الان تسمعوها مع والديهم ايتوسا خربوشه. الان كاين لو تشالنج خربوشه ولينا تنشوفوه في لي زابليكاسيون بحال ما عرفتش شفتيهم ولا لا يعني يعني صافي بليزير يعني تتقولي واو كنتي منتظره انت هادشي. الصراحه ما كنتش منتظراه فريمون عاود كنقول ميرسي اي فيليسيتاسيون لا بيرسون اللي جاتها الفكره. عاود كاينين دوطخ زيستوار اللي وقعوا مع هذا لو تشالنج سي اون في ولا اون فام كانت كدير في لو تشالنج هكا مخدمه خربوشه وكتقاد فيه شافها باباها قال لها شنو كديري قالت له فوالا تشالنج خربوشه قال لها واش كتعرفي شكون هي خربوشه. دونك حنا عاود كنهضروا على هذا لو ليان دونك كان ان تشالنج اللي كيخلي حتى لي بارون يعاودوا لولادهم على شنو كيعرفوا على القصه ديال خربوشه الله يرحمها. دونك ما كنتش كنتظروا وفرحني بزاف اي فوالا tout ce que je peux dire c'est merci beaucoup et c'est intelligent. فينك عويسة فين الشان والمرشان شحال غيرتي من عباد شحال صفيتي من سياد بلا شفقة وبلا تخمام حرقتي الغلة وسبيتي الكسيبة وسقتي نساكي في النعام يتمتي الصبيان بالعرام ويلي كي الشيخ كي العبد كي المقدم. وفي العيطة اللي تعتبر جوهر الثقافة المغربية والتعبير الفني الأقرب للمغاربة وكما قالت لي ناس وكاينة في حسي بزاف الناس سورتو نتوما لا جينيراسيون تعرفوا شكون خربوشة والناس بحثوا وهذا هو دائما أنا عندي مهم أن الفنان يوصل واحد الرسالة اللي يفيد بها المجتمع. أمنة tu as une question pour Soukaina? Oui, Soukaina Bada, moi je suis une grande fan de non mais honnêtement, sincèrement, il y a quelque chose en toi qui touche profondément et je suis vraiment ravie qu'on te reçoive aujourd'hui et justement على هاد القضية ديال العيطة on en a beaucoup parlé, c'est un genre qui est ancien, qui fait partie de notre histoire, notre patrimoine et tu as fait des covers justement ديال, tu as en tout cas repris de manière contemporaine l'Aïta. Comment tu as réussi à faire ça? C'est très compliqué, on le sait, il faut de la sensibilité et ce que je trouve génial c'est que tu es resté fidèle à l'essence ديال هاد le patrimoine, هاد l'histoire qui on le sait avait un poids politique, un poids social. Comment tu arrives justement avec tes artistes qui sont autour de toi à faire des covers tout en restant fidèle à la Aïta justement? Je pense que je n'ai pas bien compris. Vous avez dit on arrive à faire des covers alors que moi je n'ai fait que celui de Kharboucha. Et celle de Moulay Ahmed aussi.
en mode flamenco un peu. Ça en fait. Ah, on sent la fan, elle sait tout. Je cherche sur YouTube. شوفي راه فان دونك حاديك ما عندك ما ديري يا Ouais, mais سكينه on parlait toujours de l'Aïd, pour cela que j'étais un peu perdue. Il n'y a pas de souci. Alors, ce qui est. Genre, l'histoire, c'est que moi, j'adore énormément le patrimoine marocain. Gnawa, Atlas, Hassani, Jibli, donc. Bien sûr que سمعت من هذا الشيء هذا كاملو وابخي زعما سمعته باغازار ومن بعد سمعته انا كنقلب عليه باش نسمعه. مولاي حمد par exemple, ça c'était un dîner entre amis. J'étais à Barcelone et il y avait Gustavo qui jouait l'instrument portugais, cette guitare portugaise. Et on était là en train de partager les chansons qu'on aime. Et moi, quand ils ont mis... alors, j'ai oublié. Elle s'appelle comment déjà? Dessé la gente. Dessé la gente, il y a... زعما بدات لا غيتار وانا بديت كنغني مولاي حمد في دماغي. نقول لهم مي لي غاز زعما راه فريمون يا اون فيوزيون بارفيت. يعني تقناويت اللي تنعرفوا تقناويت بالقنبري تقناويت بالجيتار بورتوغيز. اكزاكتومون مي كاين هذا الشيء قريب بزاف. فازي اون اسي اي فرانشمون زعما راه جو لي في je l'ai écrit في la description. Ce n'était pas un truc programmé pour le faire. Ça c'était un jam. C'était un jam et voilà. ما نعرف زعما شي مرات كنلقى الموسيقى ديال المغرب كتلاقى مع بزاف الموسيقات في العالم. دونك هذيك زعما ان اكزامبل من بزاف اللي كيطراو. فوالا سي سا. واللي مزيانه باسكو انت تتعشقي يعني لي تشالنج وغنمشيو للجبلي كلوب يعني هاد لا ريزيدونس ارتستيك او الاقامه الفنيه او هاد لان هذا ان ستيل انسيسترال ديالنا كي شونت ليستوار اي لا beauté de la région ديال جبالة. سي لا ريجيون اوسي ديال المخرج عبد الرحيم البقالي. وقال لي نسولك على مقريسات تمايا وسو تروف جبلي كلوب يعني تما تلاقيتو وتما تكونات لا ريزيدونس. تكلمي لينا عليها سكينه. On rappellera Montasser que c'est à partir du 18 au 30 octobre prochain où les jeunes musiciens qui sont marocains ou la résident au Maroc peuvent participer, en tout cas jusqu'à hier me semble-t-il, jusqu'à avant-hier كان يمكن لهم يحطوا la candidature ديالهم. واش c'est toujours d'actualité ou pas? Non, voilà, c'est ça. C'est le 4 octobre. C'était le dernier délai. 4 octobre à 18h. À 18h. باش يختاروا. Amena ne peut plus le faire. Non, exactement. Non, mais alors pour avancer à le projet qui prône l'immunité et le retour de nos sources, le respect de la nature, le partage, des valeurs essentielles de vivre ensemble. غادي تختاروا 5 ديال les artistes ياك باش غيتكونوا من هذا الفرقه. داكور راه رجعنا الدروس ديالنا سكينه. Le 18, le 30 concrètement, Soukaina, qu'est-ce qui va se passer? Il y aura une partie de recherche. D'accord. Après, une partie de création et la phase finale, ce sera la partie de production. Et par la suite, normalement, le fruit de ce travail sera un EP. D'accord. Un enregistrement de 6 à 7 chansons, 5-6 chansons. Et on le veut bien. Un concert à Mokressat. Alors Mokressat, نشرحوا للمستمعين باسكو كاين ان كافي ليتيرير تمايا. واش هو هاد لوبرج qui va abriter ça? Exactement, c'est le Jibli Club qui est créé par Al Hamioui. Donc c'est une auberge écologique et ça va être aussi une plateforme artistique, culturelle et sociale. Yani, ça c'est bien ça. Depuis toujours en fait. Très bien, très bien, très bien. Un laboratoire d'idées qui met un espace de créativité et au service de la communauté locale et ça participe aussi au développement éthique et durable de la région. وما احوجنا ان يكونوا بزاف بحال هاد les résidences artistiques وهاد هادو
ونشوفوا كل واحد بحال انت مشيتي العيطه الجبليه، ومؤخرا فقدنا واحده من رائدات العيطه الجبليه اللي هي المرحومه شماء الزاز. اذا هادو كلهم تحديات بالنسبه لك سكينه فحصي. شنو هو لو غيف ديالك اللي مازال باغا ديري؟ لو غيف ديالي ان فيت لو غيف ديالي هو الموسيقى المغربيه والتراث المغربي تكون عنده واحد الحله جديده. وكنختص بالذكر الصراحه في هذه المساله هذه العيطه، حيت سي ان بروجي اللي كنديرو اون باراليل للموسيقى ديالي. كنوجد الالبوم ديالي اوريجينال، السينجل ديالي اوريجينال، ولكن او ميم طون كنحس براسي كبنت هاد البلاد عليا المسؤوليه ديال انني ناخذ الموسيقى ديال البلاد، ما تبقاش غير في واحد لي ريجيون ولا في واحد البلايص وكيسمعوهم غير هذوك الناس. مي ما كرهتش تلبس واحد الحله عالميه و جو فو ايكوتي انا العيطه في لي فيستيفال دو جاز في العالم كامل ان شاء الله. سي سا لو ريف. اون ديرنيير كيسيون مريم بور سكينه فحصي قبل ما نودعوا على نغمات جوديا. Alors je sais qu'elle est originaire de الجديده avec un grand amour pour الجديده. علاش انت جديديه؟ لا انا ماشي جديديه ولكن j'adore cette ville. ونوجهوا له تحيه للمستمعين. مرحبا بك. اسكو احنا نجيو ان شاء الله دي كون بورا سكينه فحصي. اسكو هاد l'amour pour العيطه vient aussi du fait que vous soyez originaire de cette région? En fait, l'amour ديالي للعيطه جا مورا واحد لا بيريود اللي كيف ما هضرتو في الاول على انه العيطه تنسات في واحد لا بيريود. Et après quand on fait une petite recherche d'après les recherches ديال سي حسن نجمي ولا سي حسن بحراوي on constate que العيطه الا كانت تقاست بواحد الانحدار سي باسكو سيتي فولو. بالنسبه لي انا جيتي فيكتيم ديال هاد لا استراتيجي. اي من بعد ملي قصتها غراسا خربوشه لقيت انه فريمون كاينين لا ماجي اوبيري. نعم اكزاكتومون كاينين بزاف ديال الحوايج اللي حرام انهم يضيعوا منا. دونك سكون ايت ان تران دو فير دابا سي دو سوفي سكيا سوفي. اي سي بوسيبل كو لامور ديالي العيطه زعما جا من لا ريجيون ديالي، ولكن زعما باش نكون زعما صريحه معك ماشي لامباكت ولا لي راسين هما اللي خلاوني نمشي في هذه القضيه، مي سي بلوس لا ريشيرش. سكينه فحصي تنتمنى لك التوفيق. ميرسي بوكو. واكيد غنرجعوا لك نرجعوا لك بهاد جيبلي كلوب نيت تكون عندك لاكtualité وندوزوهم حتى هما لان vous allez faire un beau travail. شكرا لك كنتي معنا مباشره. شكرا لكم. وجودي علينا بالقلب الهاني منال بالصبر، جودي علينا بالشعر الفايح. C'est le prénom de sa maman. Exactement. C'est une chanson hommage à sa maman. Oui, exactement. مي قبل ما ندوزو الجوديه جيمغي بيان نقول لي فان ديالي اللي في جهه مكناس فاس le 18 octobre je serai en concert في le jardin ديال l'Institut français de مكناس ان شاء الله. مرحبا بكم. يورا فريمون زعما يورا كلشي اللي خاص de protection, de précautions sanitaires et tout. Et donc voilà, j'aimerais bien vous retrouver là-bas. Merci beaucoup, Montasser. Merci beaucoup. Bon courage, l'équipe. Merci. شكرا لك جوديا. يلا مستمعينا الكرام قليلا نودعكم، نتمنى لكم اوقات شيقه وغنتلاقاو غدا اكيد. غادي نتكلموا على بزاف المواضيع، نتكلموا على واحد المسرح، غنتكلموا على الصحه وبزاف الحوايج. تهلاو في راسكم. كنتم مع امنه ومريم، الى اللقاء.